واه یا برین گوته دل تاس منظر بلا یار سلپی آمی تو وقت گوته گوته علمی کابان نازا شرابی تو محمود مین خطل بوتن تم ندیل نوری نگو یار کلی دل میں مگو سر چنبان برین جناب محمود تو نبیسن اظهار خیال امسان نازا و نبیسن اظهار خیال امسان گوته یار سلپی متعلق گوته هم بیترین ایریان بلا اور بوتلین ایریا بلا کل منسیس بان کے دے خاص شوابان شوابان لیکن اتنا شوابان جتنا منان سوا بیر من جبا کیا نی انہیں سنس مطلب بیر من جبا کتے رون خوش شوابان بیر من جبا کتے بیر تھینکیو نا آخر من جتا ری پات مکے ہاں محمود صاحب انہیں دا پیسا رائے بلا کوئی سیس متعلق اور گوتے دیش متعلق بیس سو مسا شرابیت پر رہنا صاحب ماں پیسا نظر جتوے تم بیزار بیشوا جباس سے بھائی جباس جباس جائے جائے میں خیال مطابق گوتے ایریا بوٹ شوب لیا اور کھلوم سیس کے کامان شوب آن سیس تو بیسنٹ انسان میں میرین میں میں برابارہ پینک دا سیس وزا بابارو مائے میں ہتے مطابق کوئی سیس مطابق میں میکر ایڈجسمنٹ نیتا ہروٹا سواجے چلو ماں بوٹ شکریہ نا میں گوتے پروگرام دا مائلہ سگانے ٹک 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 ٹک